ماہ گل، دا کاریم نے کہ اف۔ نی تو اسہ ارا سے نا گودی مروئی۔ ہنداخہ نوکر چاکر آک مرور، نی حکم کروس اور نا حکم پورا مروئی۔ ہندا ارمان ءِ نا نورل پورا کننگ کے۔ انت؟ ماہ گل؟ دا نی انت پاننگ ٹی اس؟ ماہ گل ءِ او تینے۔ انتئے انت مسنے کنے؟ انت کمی ءِ کنے ٹی؟ شکر ءِ نا دو کنا سلامت ءُ، ڈغار و جائیداد ارے کنے۔ اگر دا اراٹی کمی اس ارے تو اسہ وارث اسے نا۔ ای دا اراٹی وارث اس خواوہ، بس۔ دا خلق ئنا مخلوق دن چا کہ ننا خاہوت ءِ۔ دافتا ڈکھ و ویل آک مر مسر، دن چا کہ ننے سکون ملا۔ نا ہندا جوزہ غاک کنے پین حوصلہ ایترہ۔ اگہ ہر مجرم نا داہن فریاد ءِ بنن تو خنو انت مروئے ننا۔ تول داسہ، چپ کر۔ بہرحال ہرور۔ جی سر۔ صاحب، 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 خدا ءِ رحم صاحب۔ صاحب، خدا ءِ رحم۔ صاحب، ای بے قصور اٹ۔ صاحب، کنا ہچو قصور اس افک۔ صاحب۔ الے دا ہیت آتے۔ ایلم چا کنیرہ یا ارغ؟ ایڑ کنا، ای تو سہب ئنا ناشتہ ہم کتنٹ۔ سوچ کریٹ کاوہ تینا ایڑ ئنا دو ئنا گرم گرم پراٹھا تے کنیوہ۔ پراٹھا بھاز ایلم۔ نی انتظار کریک، ای بسٹ۔ ٹھیک ہے۔ زو بریس، دن مف کہ لنگڑی آن کہوٹ۔ واہ، ایڑ کنا۔ تو انت؟ گڑا کنا بندغ آک پولیس ءِ خبر کریرہ؟ ہاں؟ نہ، غلط ءِ۔ کنا خبر اف، کنا خبر اف، کنا خبر اف، کنا خبر اف۔ داسہ نے خبر تموئے کہ ننا خلاف پولیس ءِ نی انتئے خبر کریسہ؟ شیرو۔ جی خواجہ۔ دانا قد مچٹ بھلن مرسا ءِ۔ تینے ننا مقابل اتنگ خواہک۔ نہ صاحب، نہ صاحب، دا ہیت اف۔ ہندا ہیت ءِ۔ دا ہیت اف۔ ہندا ہیت ءِ۔ رحم کر، سر رحم۔ رحم کیو۔ ای ٹائم نے رحم بتو، ہاں؟ داسہ نے خبر تمک کہ نا انت حال ءِ نن کینہ۔ سلا، حکم، دادے ہندنو سبق اس ایتبو کہ مچا زند یات کے۔ رحم کر۔ رحم۔ چورک نا پن بلا ءِ، بلا۔ ماما، انت کہ ہوغیسہ؟ ماما، اللہ خیر کیک، ننے ہر۔ کس نہ کس ضرور بروئے نا ضمانت کے۔ حوصلہ تخ ماما، نا ضمانت مرے۔ اللہ کے مرے۔ نی حوصلہ کر ماما، اوخپا، انشاءاللہ اللہ خیر کیک۔ ماما، نی داڑے خیر تو ارے؟ ابا، ابا، نی دیر اس؟ ماما، کنا پن سلطان ءِ۔ داڑے کنا ڈیوٹی ءِ۔ افضل جان کنا سنگت ءِ۔ ابا، ابا، اللہ خیر ایتے نے۔ کنے داکان کشہ۔ کنے تینٹ سما اف کہ کنے داڑے انت کن بند کرینو۔ ہچ کنے سما افک۔ ابا، ہرا بندغ کہ اولیکو وار تھانہ ٹی برے، او بیدس ہوغنگ آن انت کننگ کیکک؟ بس نا بھاز مہربانی مرے، کنے کشہ۔ کنے داکان کشہ۔ نہ، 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 نہ ماما۔ نی تسلی تخ۔ انشاءاللہ، انشاءاللہ بے گناہ انگا بندغ ءِ ہچ مفک۔ نی داڑے انت کننگ اس؟ زیات ہیت کپہ، نی کنے تپیسہ۔ کنا پن خانو خرناٹ ءِ۔ کنے آن خرما غاک ہم توبہ کشرہ۔ مروئی۔ ابا، ابا، خدا چاہک، ای بے گناہ ئسٹ، ای بے گناہ ئسٹ۔ دانا فیصلہ عدالت کیک۔ پہہ مسس؟ ماما، حوصلہ کر۔ اللہ خیر کیک ماما، حوصلہ کر ماما۔ امر حوصلہ کیو؟ دیچہ کنا ارا والا تا انت حال مروئے؟ مار ہم کنا ہنداڑے افک۔ ماما، او بھی ضرور بریک۔ نی حوصلہ کر۔ اوخپا ماما۔ افضل، افضل جان۔ اماں، افضل پیشن آ ہنانے۔ جان؟ جی۔ نی ہرتا، دروازہ غا دیر ءِ۔ جی اماں۔ دیر ءِ؟ بریرہ۔ بخیر اٹ۔ کل خیر ٹھیک۔ خیر؟ ہاں، دا افضل خننگپک۔ ایلم تو پیشن ہنانے۔ خیر اسے؟ ہاؤ، اوڑتون ضروری ءُ کاریم اسے۔ نی کنے پا، او بریک، ای تینٹ اودے پاوہ۔ ہیت دادے کہ ماما مراد تھانہ ٹی بند ءِ۔ انت؟ ابا تھانہ ٹی؟ ولے انتئے؟ دا ہیت ئنا تو کنے ہم سما اف۔ جوان، ای کاو گڑا۔ ولے ایلم، خدا نا پن اٹ افضل ءِ ہچ پاپیس۔ نے تو خبر ءِ اونا امرو دماغ اسے۔ نن تینٹ گڑا نہ گڑاس کینہ۔ ٹھیک۔ انت مس مسڑ؟ دیر ئسکہ؟ ہاں؟ او، نی انتئے دن مونجا مسس؟ اماں، ابا واقعی شار آ سر متنے۔ انت؟ تو ہراڑے کے؟ ابا تھانہ ٹی ءِ۔ تھانہ ٹی؟ یا اللہ خیر۔ انتئے؟ ہچ خبر اف۔ انتئے؟ دا افضل ہرانگ ہنانے؟ اماں، اماں، خدا نا پن اٹ افضل ءِ ہچ پاپیس۔ نہ تو پین فساد اس بش مروئے۔ تو آخر انت مروئے؟ انت کرینے کہ تھانہ ٹی بند ءِ؟ نی تو اسہ ارا سے نا گودی مرو۔ ہنداخہ نوکر چاکر آک مرور۔ نی حکم کروس اور نا حکم پورا مرو۔ ہندا ارمان ءِ نا نورل پورا کننگ کے۔ بس اماں، داسہ نے فکر کننگ نا ضرورت اف۔ داسہ انت اس کہ کروئی ءِ، ای تینٹ کیوہ۔ دا نی انت پاننگ ٹی اس؟ باوہ نا تھانہ ٹی بند ءِ، او نی کنے پاسہ کہ فکر کپہ؟ اماں، ابا بریک، ای اونا ضمانت ءِ کرفیوہ۔ انت پاریس نی؟ ہئو، ای۔ انتے؟ ای نیاڑی سے اٹ، ہندا خاطران نم کنے کمزور خیال کننگ ٹی ارے۔ مسڑ، نی انتے کنا ہیت ءِ پہہ مفیسہ؟ اماں، نی کنا ایڑ شازی ءِ تو چاسہ نا، مخلوق اودے بھاز کمزور خیال کریکہ۔ اینو داسہ او دا علاقہ نا کونسلر ءِ۔ ای اوڑتون ملیوہ۔ ابا نا ضمانت اوڑان کرفیوہ۔ ولے نا ایلم؟ اماں، خدا نا پن اٹ ایلم ءِ اسل پاپیس، ای تینٹ گڑا نہ گڑاس کیوہ۔ ایڑ، انت ہیت ءِ؟ نی کنے پریشان لگسہ۔ نا ایلم، دن ہیت اس اف۔ ولے نا دروشم آن ظاہر ءِ کہ نی پریشان اس۔ کنے پاپیسہ، ای نا ایلم اٹ۔ ایلم، ای پاریٹ نا، ہچو ہیت اس اف۔ ایلم، نورل گڑاس پارینے نے؟ او کنے انت گڑاس پائک؟ ایڑ، اخہ کہ ڈکس، ولے اسہ ہیت اس پاوہ نے، بے اولادی نا شغام ءِ او نے ضرور خلوئے۔ ایلم، نیاڑی نا ارا ہمو وخت آباد مریک کہ اونا اراٹی چنا تا توار مریک۔ او بے اولاد آن ارا تینٹ اسہ شغام سے۔ داٹی نا انت قصور ءِ؟ اللہ نا کاریم تیٹی انسان انت کننگ کیک؟ ایلم، نی پاسہ، ولے کنے مخلوق قصوروار خیال کیک۔ مخلوق نا نی پرواہ ءِ کپہ۔ نی کنے دا پا، نورل تو نیتون خوش ءِ نہ؟ اونا خوشی تے ای ہم خواہوہ۔ ای پہہ متوٹ ایڑ۔ صفا صفا پا، نی انت پاننگ خواسہ؟ ایلم، او، او پین برام کننگ خواہک۔ انت؟ نورل پین برام کننگ خواہک؟ اونا مغز تو خراب اف؟ ایلم، ای بے اولاد اٹ۔ اودے وارث پکار۔ وارث؟ وارث نا دا مطلب اف کہ او نا زند ءِ برباد کے۔ دا اسل مننگ کپک۔ ایلم، ای نا ایڑ اٹ۔ ہمو خاطران دن ہیت کیسہ۔ اگہ کنا جاگہ نا ارائی مسکہ تو نی ہم نورل آنبار سوچ کریسہ۔ فریدہ، اسہ ہیت اس پاو، امر کہ مرے، ای نورل ءِ ایلو برام کننگ کہ الیپرہ۔ پہہ مسس؟ ایلم، ایلم۔ وا انت ٹک اس تمانے نے کہ ہوغنگ ٹی اس؟ ای نے تون ہیت کننگ ٹی it, کھرس انت؟ ایلم بسوسس۔ تو گڑا داٹی ہوغنگ نا انت ہیت اسے؟ تو داٹی مخنگ نا ہچو ہیت اس اف۔ چاوہ کہ تینا ایلم تون کنا شکایت ءِ کرینس، ہاں؟ اسہ وار نا صد وار کرک۔ اسہ ہیت کنا یات تخس فریدہ، اگہ ایلم نا زیات ہیت کرے، باوہ نا اراغا سر کروٹ نے۔ ایلم بسوسس۔ ماگل، نی اینو امر داڑے رد کرینس؟ تول۔ ماگل؟ ہو، ای نے منت کریٹہ کہ کان کنا دفتر آ، ولے نی انکار کریسہ۔ اینو تینٹ؟ بس، بندغ کہ مجبور مریک تو ہیت آتے است آن دیک۔ انت مجبوری ماگل؟ ایڑ شازیہ، ای بھاز پریشان اٹ، نی کنا کمک کیکہ؟ نی پا ماگل، ای نا انت کمک ءِ کننگ کیوہ؟ ہیت دادے کہ جان، تو دا ہیت ءِ۔ نی فکر کپہ۔ ای بھاز پریشان اٹ۔ نیاڑی داسہ تینا حق و مسئلہ غاتے مر کننگ کیک۔ ابا، ای تینا ایڑ ئنا ارا ءِ برباد مننگ کے الیپرہ۔ صبر کرک کنا مار، صبر۔ جوزہ اٹ مسئلہ غاک ختم مفسہ۔ ختم مریر یا نہ، کنے کنا ایڑ ئنا خوشیک پکارو بس۔ کنا مار، خوشی تا دا مطلب اف کہ بندغ جنگ و جھیڑہ کے۔ تو نا انت خیال ءِ کہ نن چپ کین؟ او انت اس کہ نورل نا است کے، نن تماشہ ہرن؟ کنا مار، اسہ اسکا کنے اوڑتون ہیت کننگ کن الے، پدا تسلی اٹ گام اس ہرفنہ۔ ابا، ای نے پاننگ ٹی it, اگہ کنا ایڑ ئنا ارا برباد مس تو ای ہم نورل ءِ زندہ الیپرہ۔ احمد! ماما نی فکر کپہ۔ ای مچا کسہ ءِ پہہ مسنٹ۔ دزی اس نی کتنس، ڈاکہ اس نی خلتنس، ہچ چرت ءِ خلپہ۔ ای نا ضمانت ءِ کرفیوہ۔ کنا مسڑ، اللہ سلامت کینے۔ ای دا عمر ٹی رسوا مسنٹ۔ بس کنا زو آن زوت ضمانت ءِ کبو۔ نا بھاز مہربانی مریک۔ ماما، ماما مریک کائک۔ دنو واقعہ زند ٹی مریرہ کار۔ دافتا حوصلہ اٹ مقابلہ کننگے تو انشاءاللہ ہمیشہ کن گمگار مریرہ۔ راست پاسہ ایڑ۔ ای ماما ءِ بھاز پہہ کریٹ، ولے خبر اف کہ انتکہ داخہ پریشان ءِ۔ ایلم نما بھاز بھاز مہربانی۔ اگہ نم ننے پاتویرے تو ننے خبر ہم متوکہ کہ ابا ہراڑے کے۔ نہ ایڑ نہ، نمے پاننگ کنا فرض ئسک۔ دا تو دنو بھلو ہیت اس اف۔ سلام صاحب۔ سلطان، دادے انت ایسونس داڑے؟ سر۔ بس کہ سر، دادے رسی۔ جی، کنا پن شازیہ ءِ۔ او ای دا علاقہ نا کونسلر it. کنے خبر تمانے کہ ماما مراد داڑے بند ءِ۔ اونا ملنگ کن و حال احوال کننگ کن بسونٹ۔ جی، دراصل ہیت دادے کہ نن دا جی، کنے کل کسہ نا سما تما۔ داسہ کسہ ءِ تینٹ ہرفینٹ۔ ماما دزی اس کرینے تو مونا بریک، ڈاکہ اس خلکونے تو مونا بریک۔ جوان ماما، کنے اجازت ءِ؟ ابا، اللہ خیر ایتے نے۔ کنا مسڑ، کنا گڑاس کیسک۔ ابا، لمہ ءِ تینا تسلی ایتسک۔ اللہ خیر کیک۔ ماما، ای نا ضمانت ءِ کرفیوہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ کنا مسڑ۔ صاحب، صاحب۔ سلطان! سلطان! دتے۔ دتے گم کتے۔ کانو۔ کانو۔ مکان، مکان، اللہ۔ خاخر ای خاخر۔ کسفوک خاخر۔ کینہ۔ کینہ ہیت کینہ۔ ہلو۔ ہلو، کنے نورل صاحب تو ہیت کروئی ءِ۔ جی، ہولڈ کبو۔ جی، نما فون ءِ۔ دنا فون ءِ؟ کنے خبر اف۔ بندغ اسہ وار اس ہرفک کہ دنا فون ءِ گڑا پائک۔ ہیلو۔ ہیلو نورل صاحب، امر اس؟ ہاں انسپکٹر صاحب، نم صوبہ مالو۔ نما قیدی نا انت مس؟ خاخر ءِ خاخر، کسفوک آ خاخر۔ ہمونا بارو اٹ تو ہیت کننگ خواہسٹ نم تو۔ انتئے انت مس؟ اے مراد نا مسڑ بسوسس۔ گڑا داسہ ہراڑے کے؟ ہنا، واپس ہنا۔ انتئے الاس تے؟ کمال کیسے؟ مگہ او تنیا اسکہ۔ ولدا ایلو ہیت دادے کہ ای تو اودے توننگ کتوٹہ۔ افسوس، اونا تھانہ ٹی بس، اودے آسانی ٹی الاس، ہاں؟ علاقہ نا لیڈی کونسلر شازیہ ہم اوڑتون اوار ئس۔ جی۔ تو لیڈی کونسلر نا خلیس آن الاس تا، ہاں؟ نورل صاحب، نی او لیڈی کونسلر ءِ معمولی خیال کپیس۔ ٹھیک ءِ، داسہ ای چاو کنا کاریم چائے۔ ای ہریوہ کہ او اخس طاقتور ءِ۔ ٹھیک ءِ، ای ہم نے بس ہندا بارو اٹ نے تو ہیت کروئی اسک۔ ٹھیک ءِ، ماہ گل اگر ولدا بس تو کنے ضرور پاس۔ اللہ خیر کیک۔ ٹھیک، اللہ حافظ۔ شازیہ لیڈی کونسلر۔ ایلم، نی ننا ہیت ءِ انتئے پہہ مفیسہ؟ ہرا ہیت ءِ پہہ مریو؟ ہندا کہ کنا ارائی مخلوق نا خذمت کننگ ءِ یلہ کے؟ خذمت نا مقصد the if کہ ننا نیاڑیک ننا مون آ سلر اور نن تو ہم جوابی کیر۔ دا ہیت ءِ نن برداشت کننگ کپنہ۔ شاباس۔ اگہ کس اس حق انا ہیت ءِ کیک تو او نم کن ہم جوابی۔ اگہ کس اس ظلم انا برخلاف ہیت کیک، با ءِ ملک، توار ءِ بڑزا کیکک تو او نمے جوان لگپک۔ ننے پابو آخر نن امر کین، ہرانگ کان؟ ننا ہم گڑاس رسم و دود آکو، ننے اوفتے پورہ کننگ بھاز ضروری ءِ۔ ہرا رسم و دود آتا گپ ءِ کننگ اٹی اس؟ ہرا رسم و دود آتا؟ ہندا تیٹی کہ چنکا معصوم انگا نیاڑی تے لب ئنا گواچی کے، اسہ چنکو معصوم و مسڑ اسے باوہ نا تے عمر ئنا کچ ئنا بندغ اسے تون برام ایترہ، چٹ اس تفرہ، لخ ٹی تے راہی کیرہ، دادے رسم پاسہ نی؟ ہرا رسم آتا گپ ءِ کننگ اٹی اس نی؟ ہمو کہ ایلم خون کیک تو خون بہا اٹ ایڑے ہنوئی تمک۔ دا رسم و گپ دود آتا گپ ءِ کیسہ نی۔ محبوب، نی گنوک مسنس، نا دماغ خراب مسنے۔ اگہ راست گوئی گنوکی ءِ تو ای مدام گنوک اریٹ۔ نی نن داڑے بسسن اسہ ہیت اسے نا پاننگ کن ءِ، ولے نی ننا ہیت ءِ ہلتویس۔ خیال کیس، دن مف کہ پگہ نا ارائی ءِ اور نے گڑاس مس، ولدا ننے آن گلہ کپیس۔ او غلام علی، او غلام علی، ذلت و عزت، زند و مرک کنا پاک انگا رب ئنا دوٹی ءِ۔ نہ نی گڑاس کننگ کیسہ، نہ پین کس۔ نا دو یلہ انت اس کہ کننگ کیسہ نے کر۔ گڑا نن نے ہرنہ۔ ہوپہ کنے۔ کانبو۔ انت مس؟ ہچ متنے۔ محبوب، گڑاس تو ارے، نم پریشان ارے۔ کنے پابو، کس اس گڑاس پارینے نمے؟ بس ملک نا منہ بندغ بسر ہندن تنگ کریرہ پین انت۔ ملک نا بندغ آک؟ خیر ءِ؟ شازیہ، نی پریشان کپہ تینے۔ ای دافتا دھمکی تیان خلوک بندغ اس افٹ۔ نہ صاحب، اسٹ اسٹ آتا ای پورا اٹ۔ اللہ خیر کیک، اللہ خیر کیک۔ منان؟ جی سر۔ بچہ، نی مدام تینا ایڑ شازیہ تون پیشن خلق اٹ کاریم واریم اٹ اوار مریسہ، دانا خیال ءِ کیس۔ صاحب، نم فکر کپبو، ایڑ شازیہ لاوارث اف، اوڑتون ای اٹ۔ دا خلق ئنا مخلوق ءِ۔ کل آن بھلا ہیت دادے کہ ای 24 گھنٹہ اوڑتون اٹ۔ شاباش۔ گڑا مرے ہندا ہیت آ جوانو شیر چاہ اس۔ صاحب، کنا تو اسل با نا ہیت ءِ پلاس۔ ای جوان چاوہ کہ نا پوت تڑوک چاہ نا زی آ۔ امر ایڑ شازیہ، سہب ئنا نن چاہ کنتنن صاحب۔ او۔ ہرادو چاک صاحب؟ نم تولبو، ای چاہ کیوہ۔ چاہ کننگ نا ضرورت اف گودی، چاک تیار ءُ، ای دا خواجہ غاتے کن چاہ کریسٹ، چاہ ہم کنتوس، ننا ہم سر ءِ دانگ اینگ کریر۔ نم تولبو، گڑا ای چاہ تے تیوہ، بسکوٹ مسکوٹ اس ارے افک؟ لپوسہ ہر نا نصیب ءِ ننے ہم گڑاس ملے۔ ای کاو داسہ منٹ۔ زو اس، زو اس۔ نی پریشان کپہ تینے۔ انت اس کہ است اٹ نا بریک، ہندن ہمو اولیکو دے ئنا جوزہ تون اوار کاریم کرسا کرک۔ ای نے تون تفوک it. Thank you so much, Mehboob. It's my pleasure. ولدا دا ماہ گل ہرادے خننگپک؟ او ابا، دا ہمسایہ غاتے ہنانے۔ اودے پا نی داسہ چناس افیس کہ تینا خود اٹ پیش تمسا و کاسہ۔ پاریٹ نے نا، دا گل نساء اف، دا ہمسایہ نا مسڑ، اودے کاریم اسکہ ہمیڑے ہنانہ، داسہ بریک، نی ارغ کن۔ ہاں۔ ابا ہم ارے کرے، کنے ہم ہنوئی اسکہ۔ ہاں، خیر، داسہ بریک۔ کن ارغ۔ ہرانگ ہنانس؟ ہمسایہ نا اراغا ہناسٹ، گل نساء تون کاریم اسکہ۔ دا ماہ گل انت مس کہ دن مونجا مونجا ءِ؟ او ابا، ہراڑے مونجا ءِ؟ نی ارغ کن، ارغ کن۔ خبر اف کنے ہندن لگنگ اٹی۔ ہاں جوان، نی ارغ کن، ای تینٹ ہرفیوہ۔ شاباش، نی ارغ کن۔ ماہ گل۔ جی اماں۔ امر کریس؟ اماں، انشاءاللہ کل جوان مریرہ۔ ماہ گل، ابا ءِ تینا خناس؟ او جوان تو اسکہ نا؟ جوان ئس، بس مچ پریشان اسکہ۔ کسہ نا ہرفیس تہ؟ کسہ انت مروئے؟ تینا بے قصوری آ اوغاکہ۔ ولے خیر، ہرا ٹائم کہ بس تو کل کسہ نا خبر تمک۔ آخر چے وخت بریک؟ انشاءاللہ اماں، پگہ ضمانت تا مروئے۔ مطلب، سہب تون بریک نا، یلہ مریک؟ جی ہو۔ شازیہ بھاز ہمت کرینے۔ او کل کاریم تے تینٹ کرینے۔ اللہ اودے خیر ایتے۔ ماہ گل؟ جی۔ ارغ اتیو نے کہ؟ نہ اماں، بس چاہ اس اتو، بھاز دم درینگانٹ۔ جوان۔ ای نے کن داسہ چاہ اتیوہ، ہاں؟ ہاں۔ ابا، دا ای انت بننگ ٹی it? دا کہ ای ایلو برام کننگ خواوہ۔ ایلو برام کننگ گناہ اس تو اف؟ ای ہرا وخت پاریٹ کہ ایلو برام کننگ گناہ ءِ، ولے کنا مار بندغ اللہ غان ناامیت مف۔ It مٹ اسکان امیت نا کسر ءِ ہُرو۔ کنے اسہ وارث اس پکار ءِ، وارث بس۔ نہ تو فریدہ نا ہندا ارمان مفرو کہ اودے ہم اولاد اس مرے۔ اونا ارمان آتیتون کنا مقصد پورا مفک۔ مریک۔ دا مقصد ضرور پورا مریک۔ ولے کنا مار، اللہ مہربان ءِ، مچٹ اس صبر کر۔ کنے آن صبر مفک۔ اسہ ہیت اس یات تخس، اگہ کنا معاملہ غاتیٹی مداخلت کریس، نہ تو نے کہ جوان مروئے، نہ فریدہ کے۔ پہہ مسس؟ ہاں، اسہ ہیت اس پین، ہندا ہیت تینا مار ءِ ہم پہہ کیس۔ بابا۔ اوغپہ، اوغپہ کنا مسڑ۔ اللہ مہربان ءِ، اللہ مہربان ءِ۔ ماما، ماما۔ ابا۔ بش بابا، ارغ، ارغ ایسٹ ای، بش۔ ابا، دا ارغ نا انت ضرورت اسکہ؟ کنا است کشپک دا ارغ آتے کننگ کہ۔ اوہو ماما، نی فکر کپہ۔ انشاءاللہ نی داکان زو آن زو یلہ مروس۔ اسل فکر کپہ۔ بش۔ ہاں۔ ہاں، ماما۔ داکان۔ دن اس، دن، دن۔ داکان۔ شاباش۔ ہاں۔ خیر ءِ؟ ای دا ماما کہ ارغ ایسٹ۔ ارغ؟ نی انت کہ ایسنس ارغ؟ اگہ نا دا ارغ نا وجہ it the کیزی ءِ گڑاس مس تو دانا ذمہ دار دیر مروئی؟ ذمہ دار؟ سرکار نا ارغ آک کیزی آتے رسینگک۔ نی گڑا انت کہ ایسنس؟ شاباش، ہرف تینا ارغ ءِ۔ جوان ماما، ولدا ای برو۔ ابا، کنا مار۔ کنے دا ارغ آتا ہچ ضرورت افک۔ دا دو تفونے۔ خدا ءِ تینا من کنے دانگان آزاد کرکہ۔ بھاز ہیت کپہ، نی کنے تپیسہ۔ کنا پن خانو خرناٹ ءِ۔ کنے آن خرماک ہم دوبہ کشرہ۔ تینا ضمانت نا بندوبست ءِ کرک، تینٹ آزاد مروس۔ پہہ مسس؟ دے کنا ضمانت ءِ کرو۔ ماما، انت کہ ہوغیسہ؟ فکر کپہ، کس نہ کس نا ضمانت کہ ضرور بروئے۔ اللہ خیر کیک ماما، بر نن تو ارغ کن۔ بر، بر ماما، نن تو ارغ کن، بر۔ تول داڑے نن تو، بر۔ انت مس ابا؟ نورل تون ہیت کریس؟ ہاؤ۔ گڑا انت پارے؟ انت پاننگ کیک؟ ہمو بے اولادی نا شغام آکو بس۔ ابا، دا بے اولادی نا بہانہ ءِ۔ اصل اٹ ہیت دادے کہ او پین برام کننگ خواہک، او ایڑ فریدہ نا زند ءِ برباد کننگ خواہک، بس۔ کنا مار، فریدہ اونا ارائی ءِ۔ اگہ نن زیات ہیت کرین تو فریدہ ءِ ننا گلی اسکان سر کروئی۔ او پدا مچا زند فریدہ تینا اراغا ہنپروئی۔ ابا، ہندا ننا نزوریک نورل ءِ داڑسکا سر کرینو۔ اونا انت حیثیت ءِ؟ اگہ نن اونا مون آ چپ کرین تو او ہر ہمو گام ءِ ہرفوئے کہ نن بے وس مرون اونا مون آ۔ ولے ای بے وس افٹ، ای اوڑتو ضرور ہیت کیوہ۔ نہ کنا مار، نہ، دنو گام اس ہرفپیس کہ فریدہ تون اوار اوار نیکن ہم مصیبت اس جوڑ مروئی۔ ابا، داڑان بیدس پین انت مصیبت اس مروئی؟ مار، کنا مار نی نورل ءِ تپیسہ، او اسہ بھاز خطرناک ءُ بندغ سے۔ نہ ابا، او کنے داسکان تپک کہ ای انت کننگ کیوہ۔ اسہ وار ای نورل تو ہیت کیو، اگر او کنا ہیت ءِ پہہ متو، گڑا ہر کہ ای انت کیوہ۔ احمد، احمد، کنا مار۔ یا اللہ خیر۔ دن مف کہ دا مار۔ چا۔ نی چا ایسنس ہلا، گل بی بی ہرادے؟ انتے نا خذمت کننگ کنا فرض اف؟ بھاز جوان۔ خدمت۔ دن انتئے پاپیسہ کہ دا وڑ اٹ کنا است اٹ جاگہ کننگ خواسہ؟ بھاز مشکل ءِ فریدہ، بھاز مشکل۔ مشکل مرے یا مف، نیاڑی نا زند اونا ارا ءِ۔ ارا کن خواجہ نا خذمت کننگ اونا زند نا بخش ءِ۔ بس بس، زیادہ ہیت کپہ۔ ای نا دا ہیت آتے جوانی اٹ پہہ مریوہ۔ نیاڑی و ارا۔ فریدہ، دا ارا ہمو وخت آباد مروئے کہ داڑے چنا تا توار مرے۔ نے آن دا امید اف کنے۔ دا کل کنا وس ٹی ءِ۔ پا، ہرا نیاڑی خواہپک کہ اونا اولاد مرے، دا بیرہ نا ارا اف، کنا ہم دا ارا ءِ، کنا ہم ارمانکو۔ نی ہچ کننگ کپیسہ بیرہ ہوغنگ آن۔ داسہ مچا زند ہوغ داڑے یا تینا باوہ نا اراغا۔